اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو السلام علیکم میں تھوڑا اپنا جمعہ خان تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل ملو موڑ منڈی دوستو میں تھوڑے واسطے ائی نویں ویڈیو لے کے حاضر ہویا تسی ویکھ رہے ہو امپورٹڈ فریزین گن پہلا وارا سونا سیکسی مندا بھی رکھیا ہے اس دے پہلا وارا سونا سو تقریبا 5 تو 6 دن لیندی ہے مدر اس دا ریکارڈ ہے 40 پلس اس دی مدر دا ریکارڈ ہے جی تہاڈے سامنے بہت پیارا آرڈر بنایا مٹھ بھر تھانے بہت خوبصورت پرنٹ ہے چے منہ چار دان دے پہلا وارا ہے سونا ہے بہت ہی ٹاپ کلاس دی امپورٹڈ بچی ہے جی جس بھائی نو ضرورت ہوے وہ سکرین تے نمبر نظر آ رہا ہے رابطہ کر سکدے ہو لوکیشن ایدی بس جنگ سرگو دا روڈ موڑ منڈی تے بھائی اور اس دی ڈیمانڈ کر رہے ہیں جی 340,000 روپے وچ پیار محبت کافی سارا ہو ویسے جس بھائی نو پسند ہوے جس بھائی نو ضرورت ہوے سکرین تے نمبر نظر آ رہا ہے رابطہ بھائی اور کر سکدے ہیں